ولا يؤدين عمله العادون ولا يؤدي حقه المجتهدون الذي لا يدركه بعد الهمم ولا يناله بطش الخطر الذي ليس لصفته حد محدود ولا نعت موجود ولا وقت معدود ولا أجل ممدود فطر الخلائق بقدرته ونشر الرياح برحمته وودد بالسفور ميدان أرضه والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين خاتم النبيين سيدنا الممجد بشيرنا المصدق نذيرنا المؤيد المصطفى الأمجد محمود الأحمد الذي سمي في السماء بأحمد وفي الأرض بأبي القاسم محمد اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وحمتي لحمهم لحمي ودمهم دمي يؤلمني ما يؤلمهم ويحزنني ما يحزنهم هذا حرب لمن حاربهم وسلم لمن سالمهم وعدو لمن عاداهم ومحب لمن أحبهم إنهم مني وأنا منهم فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم أذهب عنهم الرجس وطهرهم تطهيرا من أول يوم منهم إلى لقاء يوم الدين أما بعد السلام عليكم جميعا ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته ورحمة الله وجورنا وجوركم بمصابنا بأبي عبد الله الحسين عليه السلام صلوات الله محمد وآل محمد ફાતિયા તબરુકાત ચાલતા હોય આ બધી વસ્તુ
اهتمام شيء اداه مجلس ابا عبد الله نو انا اپ ہماری ایک ناچیز محبت سے اہل بیت کہ وہ ہے کہ ایک مرتبہ ذات مرة سجد رسول الله صلى الله عليه واله وسلم خمس مرات الحديث سے صلوات الله اللهم صل على محمد وعلى محمد پیغمبر اسلام مدینہ منورہ کے اندر دو رکعت کی نماز پڑھی بعد پانچ وقت سجدوں کے پانچ وقت اور تم نے کہا تھا کہ رسول نو بول رسول نے فعل رسول نے تقریر جب رسول بولیا ہوئے جب رسول کریا ہوئے جب رسول خاموش رہا ہوئے یہ حجت سمجھنا مارے سے آپ نے یہ حجت طریقے سے پیغمبر اسلام پانچ وقت سجدوں کے لیے بیٹھے پہلی وقت سجدوں کے لیے بیٹھی گیا بیجی وقت سجدوں کے لیے بیٹھی گیا تیجی وقت سجدوں کے لیے بیٹھی گیا بیٹا پانچ وقت رسول اللہ سجدوں کے لیے رسول نو کھائی پر کرو تو ہمارا کی سنت نہیں رہتی رسول اگر مثلا کوئی پر فیل کرتا تھا اگر 29 ماہ دیوز سے رسول جائیں گے آسمان میں طرف جوتا تھا چاند گوت کو آمدے تو یہ چاند دیوں گوت کو 29 میں تاریخ تا رسول نے سنت نہیں جائے چاند دیکھا ہے کہ نہ دیکھا ہے مارا سبیا جائیں گے چاند جو ہے یہ رسول نے سنت اب پیغمبر اسلام پانچ وقت سجدو کرنے تو ایک صحابی آئے کہ پیغمبر نے کہے چھے یا رسول اللہ اپنے پانچ وقت سجدو کریا چھے مطلب سو اکارن سو کوئی نبی ملی آنی کے دوارا ہو قرآن میں کوئی نبی آیت نازل نہیں چھے تو ہم نے ایک دوار پڑھے تو پیغمبر اسلام میں جواب کہیں نہیں اے وہ کہا اتانی جبرائیل عن اللہ کے حق کرو دے جبرائیل امین آگیا پروردگار طرف کی مرحبت وقال لي ان الملك اذا ان الله يحب عليا كي خدا اور کے تعالی علی کا کے محبت رکھتے جب جبرائیل نے یہ بات کی دا ان الملك اذا ان الله يحب عليا فسجدت ثم جل وہ سجدہ کرے اور پاس لے کی یعنی سجدہ شکر کے پال دے وا کے خدا اور کے تعالی علی سے علی نبی تعالی سے محبت رکھے فسجدت ثم جل وہ سجدہ کرے پاس لے کی فقال لي جبرائيل بشيما جبرائيل عليه كده ان الله يحب فاطمه كي خدا ان تعالى فاطمه ذات محبت رکھے فاطمه نے محبت کرے جو خدا ان تعالى فسجدت ثم جلت تو سجدو کرے اور پاسو بیٹھ گئی فقال لي جبرائيل بشي جبرائيل نے کہا ان الله يحب الحسن خدا ان تعالى حسن ذات محبت رکھے فسجدت ثم جلت تو سجدو کرے اور پاسو بیٹھ گئی فقال لي جبرائيل بشمال جبرائيل كده ان الله يحب الحسين خدا وانت تعالى حسين ذات محبت راكي فسجدت ثم جلست سجدو كري ولا باتو بيتي بچی پہ کام کا خاموش تھی گئے تو صاحب کی تو یا رسول اللہ تمہیں چار سجدہ میں لگا اٹھا کے بھی ہوئی پانچ مو سجدو سے نہ ماتے ہوتے تیار پیغمبر اسلام کیدا کہ فقال علی جبرائیل ان اللہ یحب من احبه خدا اینے تو اس طرح کی جینی ساتھ محبت کرے جی جالو کو ساتھ محبت کرے سبحان اللہ بزنس ما تکاہن کر دینے آؤ ویپار ما تکاہن کر دینے آؤ ہنیا بیسو یہ ہم نہیں سمجھ ماں کیا کھائیں نسی فقط ایک اللہ چھے ایک مجلس چھے ایک رسم چھے ایک ریت چھے ایک رواج چھے نہیں پروردگار ہماری نا چیز محبت کو جواب آتے چھے جارے ہمیں ہماری محبت نے ایکسپریس کر دیئے چھے یعنی ہماری محبت کو اظہار کر دیئے چھے خدا ہم نے تعالیٰ کے چھے ہوں کہنے دوست راکھ کو جان ہونے دوست راکھ چھے ہمارا مجلس ماں آؤں ایک مقصد رکھے تھے ہم نتیا ہوتا ہے مسجد کے اندر کے امام والا ہوں یا امام بارگاہ کے اندر کہ حسینیہ کے اندر ہم یہ اس میں نتیا ہوتا ہے ایک مقصد ہوئی تھی ہمارا ہمیں یہ مقصد سمجھ لوں آ ایام الاضا پہلی محرم کی لینے آٹھ سفر آٹھ ربیع الاول سبھی جو مجالس چاہتے تھے مجالس کو مقصد ہوئی تھے ارے مارو مقصد یہ ہے کہ ہمیں یہ مقصد میں گوتفا نہیں ارے لوگ پر عمل کرنے کی کوشش کربلا ایک وہ ایونٹ ہے کہ یہ ایونٹ نے سمجھ لوں
કેટલા ઇન્સાનો કેટલા માણસો દુનિયાની અંદર આવીને ભગવાનને સમજવાની કોશિશ કરી હતી, હુસૈન ઇબ્ન અલીની મારફત હાસિલ કરવાની કોશિશ કરી. આજે જો કહેવા માંગુ છું, એક ઇન્ટ્રોડક્શન છે, એક એક તમહીદ છે જે હું તમારી સામે પેશ કરવા માંગુ છું. અબા અબ્દુલ્લાહ હુસૈન સલાવતુલ્લાહ વસલામ અલયહ, જ્યારે 28મી રજબ મદીના સન 5 હિજરીમાં મદીનાથી રવાના થયા, ત્યારે ઇમામ અલૈહિસ્સલામ કાબે ઉતર્યો. જ્યારે આર્થની હિસ્ટ્રીની અંદર રેકોર્ડેડ છે, એ કાબે ઉતર્યા છે. ઇમામ અલૈહિસ્સલામ ઘણી વસિયત કરી છે, ઇમામ ઘણી વસિયત કરી છે, પણ આ વસિયત ઇમામ લખીને કરી છે. કાગળની અંદર પોતે ઇમામ અલૈહિસ્સલામ એમના ભાઈ મુહમ્મદ હનફિયાને લખીને આપી છે. એ વસિયતની અંદર શું લખી છે અને એ વસિયતને આપણે સમજવાની કોશિશ કરી. امام علی صلوات و سلام کی وصیت میں یہ ہے کہ انی لم اخرج اشرا ولا بطلا ولا مفسدا ولا ظالما. ان کے نکو سو مدینہ کے بچوں بالکوں نے لے لیے کے بھائیوں نے لے لیے بڑے لے لیے نکو سو انی لم اخرج اشرا ولا بطلا ولا مفسدا ولا ظالما. હું કઈ સેમ હાસિલ કરવા જાઉં નથી, મારે કોઈ કરપ્શન કરવું છે, કોઈ ફસાદ ફેલાવું છે નથી, મારે કઈ કમાવું છે મને એમની લમ અપુજ અશિરન વલા પતિરન વલા મુક્સિદન વલા વાલિમ, નથી કોઈ ઉપર જોઈન કરવું છે, નથી કોઈ ઉપર ફસાદ કરી કઈ ફસાદ કરવું છે. મારું મકસદ છે નીકળવાનું, સામાન્ય મકસદ, અને એના ઉપર ઇન્શાઅલ્લાહ તઆલા આપણે શરૂ કરશું. મારું નીકળવાનું એક મકસદ છે. લમ અખરુજ અશરન વલા બતરન વલા મુફસિદન વલા ઝાલિમ, ઇન્નમા ખરજતુ લિતલબ ઇસ્લાહ ફી ઉમ્મતી જદ્દી રસૂલિલ્લાહ. હું નીકળ્યો છું એક એક રીઝન છે, નીકળવાનું એક કારણ છે, અને એ કારણ શું છે કે મારા જદ્દે અમજદની ઉમ્મતની ઇસ્લાહ થાય. રિફોર્મેશન અંગ્રેજીમાં કહે છે, રિફોર્મેશન, મારા જદ્દે અમજદની ઉમ્મતને રિફોર્મ કરવું, ઇસ્લાહ ફી ઉમ્મતી જદ્દી રસૂલિલ્લાહ. અને એ રિફોર્મેશન કે અંદર શું કરવા માંગુ છું, ઉરીદુ અન આમુર બિલ માઉફ વઅન્હા અનિલ મુનકર. હું ચાહું છું કે અમર બિલ માઉફ કરું અને નહીં અનિલ મુનકર કરું. વઅસીરા બિસીરતી જદ્દી વઅબી, અને મારા જદ અને મારા બાપાની સીરત ઉપર પહોંચું. પછી ઇમામ અલૈહિસ્સલામ કહે છે, ફમન કતિલની બિલકબૂલ હક ફઅલ્લાહુ અવલા બિલ હક. ومن رد علي فاصبر حتى ياتي الله بيني وبين القوم بالحق. الله احكم الحاكمين. امام دعوت આપે છે અને કહે છે કે આ દાવત તમે કબૂલ કરો, અને જે આ દાવત કબૂલ કરશે પરવરદિગાર આ દાવત એને દોસ્ત રાખશે. ومن رد علي, અને જે આ ઇન્વિટેશન ને અને આ દાવત ને રિજેક્ટ કરશે, ઇમામ લખીને આપે છે વકીલ, જે આ દાવત ને રિજેક્ટ કરશે, فاصبر صبر كريم حتى ياتي الله بيني وبين القوم بالحق. جاسد الخدام من تعالى ما رامي مالي قوم نبت حق ما فيش قرونا كريم. والله احكم الحاكمين, كيف خدا بهترين حكم كربا بارك. يقين امام مكيا سوال دي بيدا تايش يعني عاد سوال تبعي ما بيش ما كري ليدا يعني عاد بيش سوال تشير بيغمبر الاسلام حضرت محمد المصطفى صلى الله عليه وآله وسلم. લખીને આપી છે. એક થી પૈગંબર ઇસ્લામ 40 વર્ષમાં એનાએ નબુવત કરી, એ બાદ 13 વર્ષ સુધી પૈગંબર ઇસ્લામ મક્કા મદીના, પછી પૈગંબર ઇસ્લામ મક્કા થી મદીનામાં હિજરત કરી, યાની 13 વર્ષ 40 વર્ષ થયા એના પછી.